صبح صبح دا نظارہ ہے، دھپ نکلدی پئی، کھرے نکلدی پئی، ہلکا ہلکا بدل ہی آیا ودے۔ گیٹوں ٻاہر تھینے، اے ڈھول چائی ونڄے، ڈھول چاوݨ بعد اساں موٹر سائیکل چھکیندا پئے۔ ڄلدے پئے تہاکوں ماحول انجوائے کرݨے انشاءاللہ۔ ساݙی ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ اے نہ پچھتے تھی۔ اے نہ پچھتے تھی۔ کھل ویسی۔ ہیں؟ کیوں؟ پیدل کھولو۔ اوئے۔ ہک منٹ پکڑی۔ اڳوں ہتھ ݙے چا۔ کیا ہے؟ السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کراں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ تے تساں ساݙے یوٹیوب چینل تے پئے سادی بلوچ، اگر ساݙے چینل تے نویں تاں سبسکرائب کریسو، نال بیل آئیکن کوں پریس کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تک جلدی پہنچ سکے۔ اڄ اساں ویندے پئے ٻاہر دا ماحول انجوائے کریسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو، لائک کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو۔ سنگت انجوائے کروینے تہاکوں ٻاہر دا ماحول، گیٹ کراس کرݨے، کنڈی شنڈی کھلینے، گیٹ تے پہنچ ڳئے فائنلی۔ ہیرو کڈھ، ہیرو کوں، ہیرو موٹر سائیکل۔ اے اوہی موٹر سائیکل ویور جیڑھا تہاکوں پچھلی ویڈیو دے وچ ݙکھایا، میرے کول ڈھٹھا، گدی نہیں اݙی ڳئی ہے۔ نقصان کر سٹیا ویس۔ اے اوہی موٹر سائیکل ہے۔ پکا کم کرا۔ دھنو کوں چیک کرو، دھنو کوں۔ توں پچھوں ٻہہ۔ نہیں، نہیں، توں پچھوں کیمرہ جھلی، میں ہلیساں۔ ہاں۔ جھل تاں۔ جھل تاں سہی۔ تے چلدا ہے، سبھی دے اتھاڑ والا۔ اے ناقابل ہے تیرے کولوں، اے ڈرائیور کوں ݙیکھو مارکا۔ موٹر سائیکل لائٹ ہلکی ہلکی جھمکیندا کھڑے۔ کرنٹ the driver نسا ہے، ککاں مار مار تے، مار مار تے لب نکل ڳئی ڈرائیور دی۔ ڈرائیور منہ تے تھوڑا کپڑا لا۔ سردی ہے بھائی۔ ڈرائیور دی ترٹی ناس ہے۔ ویور چیک کرو۔ بس تھک پئے، میں آ ونڄاں۔ نہیں چلدا، ݙاڈھا ہے۔ اے ہیرو بائیک ایویں نہیں چلدی۔ چل، ویور فائنلی میں موٹر سائیکل چلاݨا تے نال نال رہسو، ماحول تو انجوائے کیتی رہسو۔ فل دھند آئی ودی ہے۔ ماحول ݙیکھسو، دور دور تک نہیں کجھ وی نظردا۔ سامݨے درخت ݙیہدے پئے، دھند نال مطلب صاف نہیں نظردا پیا۔ اڄ ویور ڄلدے پئے، موٹر سائیکل چلاݨے ہیں، ڈرائیونگ آپ کرݨے پئے، کیمرہ سامݨے۔ سٹارٹ کر ݙے، پچھے چلیساں میں آپ بس۔ تیری لکار۔ اڄ تک سر پہلی واری موٹر سائیکل چلائی ودے یار۔ مارکا حالات خراب ہے۔ ماحول انجوائے کرو۔ کرویندے آئے صحیح۔ ہر پاسا دکھاؤ۔ مارکا دھند اتنا ہے کہ اڳلے بندے دا پتہ نہیں لڳدا کہ جانی کے پے لائٹ۔ پتہ نہیں لڳدا چاہیے۔ اڄ دھند بڑی ہے یار۔ سورج جی تھوڑی جئی نکتی کھڑی ہے، او بند تھیندی۔ چل جل پیا۔ بھی نہیں۔ فائنلی ویور اساں پہنچ چکے ہیں ݙودھ آلی جگہ تے۔ حسان ویندا پئے کنڈا کھڑکاوݨ، کنڈی کھڑکیندے، موٹر سائیکل ساری کھڑی ہے اتھی۔ ویور انشاءاللہ زندگی رہ ڳئی تاں ملسوں اڳلے ولاگ دے وچ۔ سردی بہت زیادہ ہے۔ بائے بائے فی الحال، لو you تھی ڳیا۔ ساݙے چینل تے جیڑھے نویں دوست آئے، کائنڈلی ساݙے چینل کوں کر سبسکرائب، نال بیل آئیکن پریس کریسو ضرور۔